جان، او نصیب جان۔ ہاں، اماں۔ تو بیا ادا کمو۔ ہاں، اماں، تو من چے توار کو؟ من چہ تو برو ادا مئے ہمسایگ لوگ روزات نیگا۔ مگو اماں شکم واد بدے۔ شر اماں، انو رویں، انو کویں۔ ہاں، برو جلدی بیا۔ بلے سائیکل سنبھل قربانا۔ شر اماں۔ برو زوت بیا۔ نصیب؟ ہاں۔ کجا روگا ئے؟ وادے پہ گرگا۔ وادے پہ گرگا؟ ہاؤ۔ ترا کا راہ داتا واد پہ گرگا؟ اماں یا۔ اماں ترا وادے پہ گرگا راہ داتا؟ ہاؤ۔ شر برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اش تو اتکے؟ آؤ۔ ہمیں تو نصیب کجا راہ داتا؟ نصیب راہ داتا تو روزات لوگا وادے پہ گرگا۔ وادے پہ گرگا؟ آؤ۔ ہم من زی دو درزن واد آرتا، ای دوئیں درزن 24 دانگا۔ ای گو مرچی کو باندا نہیں اللہ۔ تو ہمکا راہ داتا نصیب وادے پہ گرگا؟ من چو واد است، گپ راست، اللہ شکر، اللہ گنج داتا تی سر بدولت مارا۔ ہاں۔ واد است۔ گڑا کہ واد کہ ہست ایں، تو انکا نصیب راہ داتا واد پہ گرگا چیا؟ من چو واد لوٹگ دگہ قصہ ای۔ اماں، ای چونی قصہ ای کہ واد ہستی تو نصیب انگا راہ داتا واد پہ گرگا؟ ای قصہ من زانگ لوٹی۔ شر، من تو گلاس آپ بیارم بدے ما، آپ پورے متر گوشنگو پدا۔ آؤ، ما آپ کاری لازم، بلے ای قصہ منا بگو۔ ای قصہ کار دے ما، پر آپ بیار۔ ادے زراتون؟ ہاں، من چو۔ اماں گو میں واد التکن، کمو واد بدے۔ واد لوٹے تئی ماتا؟ آؤ۔ ہاں، شر با۔ تو واد۔ ایشاں بیا۔ وادی لوٹے، دگہ ہچ نہ لوٹے؟ انا۔ آؤ۔ آؤ۔ شر، برو۔ ماتا سلام کن۔ وعلیکم آؤ، السلام۔ شر۔ بزور من جان۔ بیار من جان۔ تو اتک نصیب جان؟ ہاں، بیار۔ اماں، ادا ترا بڈی سلام کو۔ وعلیکم السلام، من چہ دگہ ہچ نہ گو؟ انا۔ ہاں، شر۔ اماں؟ ہاں۔ اے واد نوں تو چی کنے؟ مئے ہمسایگ بزگ وت گریبی۔ من چو گپ ہمیشیں، ما زان کہ گریبی، تنگ دست، نیزگار، نیست نی بیچارگا۔ بر بر کیت مئے کر چیز طلب کا۔ ہاں۔ و ما اور ہمیں آئی کرا چیزی لوٹیں، نزور چیزی لوٹیں۔ اماں، بلے مئے کرا درائیں چیز ہست موجود، انگا تو طلب چیا روئے؟ من چو ما زانی کہ مئے کرا ہستیں، بلے ما ہمے واسطہ طلب کئیں کہ آ بزاناں کہ مارا آن ضرورت ایں۔ من چو اے وڑا آ پہ چیزے پہ گرگا مئے کرا شرمندگ نہ باں۔ پہ چیزے طلب مئے کرا شتے ات کناں۔ اماں، ما ہم کوشش کناں کہ غریب ءِ مدد و کمک ءَ انچی طریقہ بکناں کہ آ ہم شرمندہ مہ باں۔ اے دگرانی وڑا فوٹو نہ کشی، فیس بک و واٹس اپ ءَ نہ دئیں۔ تو راست گوشے، من چو ہمے ڈولا یا۔ ہاں۔ تو فیس بک و مشین ءَ بچا، من موبائل ءِ توکا یک ٹنکے روگن گون، غریب کشا اوشتاتگا تو فوٹو چکا کتا۔ ہاں، گونی واد بڈے داتا غریب بیچارگ بزاں مارا ملوکت بگند ما حیرات آئیں۔ اے وڑو نہیں۔ ہاں۔